من شکر کن تا 100 سال۔ من و مروارد جان جن و مر صدق۔ یعنی ای بانک سر من دلجمه۔ گوشی چی؟ ایشی گوشی من نچاری اصلاً۔ یعنی چاری ہاں، بلے دیگه بزو، اصلاً بزو، بیا۔ چی ما؟ شما بچار چی ما بارے؟ بلے دلجمه۔ ای بانک بچاری۔ ہچ چی نی انشاءاللہ۔ شی شمبل، شی کئے؟ ہاں؟ شی کئے تر گوشاں؟ شی ہچ کہ۔ شی کئے؟ ہمشی یک دوست کئے؟ یک دوست، ہاں؟ شی، ہاں۔ دلجم بہ۔ چا چی نکنه؟ ہاں، شک و مک ہمنی کار نی ندرو۔ شی ہر چه درآمدی نہیں، چه دلجم۔ یک دوست دیگه، نوشتگی بچه۔ گرا که معلومه، نامه هم بیوشی کرته۔ چون تو وتی یک دوست اینچو هم گپ جته؟ من ودی یک دوست گپ جته؟ چه گپی من ودی یک دوسته؟ اگه من گپی ها و تو باد بجنم۔ بچه دیم شان منی حیا و غیرت و ایمان دیگه آزمایش مکن۔ شالا په په شک شعبه کپه من چونی مردمیو۔ باور کن۔ شمار بابا، باور نه مزار جست کنی۔ مزار من شاهده۔ راستی۔ شمبل، تو من درستیں جواب داں، باور کن۔ اے یک دوست منی حالا الما یکی چہ ہمایانے۔ شمبل، واجہ، بچار شمبل، دوست، دژمن، درستیں جواب وش وش داں۔ آنی مرواردی جواب بدہ۔ بلے کہ زنگی جتے۔ شی چی کسے؟ من ملک خبرنگارم، پہ من زنگ مجن، پہ کے زنگ بجنه؟ بلکہ زنگی جتے، من آ جتگی، زنگی جتے اصلاً۔ جتگی زن، پہ من زنگ جن۔ بلے دیگه مردینم پہ تو زنگ جته۔ بلے کہ مردین، تو جنین پہ من زنگ جن؟ باور کن، یعنی پہ من زنگ نہ جنه، من بزانم جنینی، من دل شک کن، من دستم چو لرزن، دلم ترسی اصلاً لرزی، باور کن۔ راست گوشی، من شاهدم، باور کن۔ وہدے مئے شمبل جان یه عادتی هست، هر کسا پیام یه چیزی دات، گوشی تی عکسان دیم دے۔ گوشی تی عکسان دیم دے، بچاری جنینی، باری مردینی۔ آو۔ ہاں شمبل، تو جنینان گوشته عکس راه بده؟ بابا شی ڈمپی۔ شی نزان هیچ چیزه۔ شی گوشی عکس دی، من گوشته عکس دیم دے، بل پچی من گوشته؟ من گوشته چارم باره تو جنینی یا مردین جنینی که من خبر مکنم ونی۔ من وتی آ دنیا سوت نکنم۔ باور کن۔ راست گوشی، من شاهدم، پرچی که زانه نا۔ منتوار مزار جان، تو من ناکو وژنام کت، نلوٹنت شاهدی ہم۔ اڑے مزار، تو گشت بروانی پیم کنے، جت چمیت کور کو۔ بلے من علموں، خوب خوب علموں کہ شمبل چشیں کار نہ کن۔ چہ ہما ہوردیا کہ یہ شمبل تا کہ یعنی یہ پہ یہ سندار استگ، شی سلیں کاری نہ کتا۔ بلے من زانوں، من ہم بہ شمبل صدکوں۔ بلے بگوشید یک دوست کئے، رندا من قبوله۔ خب مرواری جان، به جای اینکه شک کنی، زنگ بزن به شماره، معلوم می‌شه کیه دیگه. راست میگی۔ دیدک جان بیا، گوشیت بیا، بیا اے شماره بگر و گوشیت چک کئے۔ بچار شماره ہمشیه۔ الو۔ ہاں۔ الو، واجہ تو کئے؟ تنی کس جیاندا جست نکتا کہ تو کئے؟ آں، تو جیاند ئے۔ کئے تو؟ منم یک دوست۔ جیاند۔ یا جیاند اینچو وقت می سرا کپته، یک دوستوں، یک دوستوں، یک دوستوں۔ شمبل۔ ہاں۔ بیا دودا انت۔ دودا الم بزورن جنین نہیں، نہ، نہ، دلجم۔ دودا جوابی بدہ۔ الو۔ جان، کجا بچ تو؟ یک ساعتی ما وداریں واللہ۔ ہاں، می لوگا۔ تو کجا؟ جا؟ دیستوں، دیستوں۔ واشیں۔ یا حتی دودا۔ برینو۔ منی ما، تو گوشے من پت چے کن؟ تئی پت ہچ زانگ نہ بیتی۔ ہمے ہنی کہ بیا برزا بگوشیتی، آزماش نہ لوٹی۔ ہدا مکن۔ گوں یکے می چوکانی گندگ ہنی زان آزمایش ضرور انت۔ پہ من ہیال شکی ہم نہ کرتہ۔ من پت یاگیں برزگا، تو پہ آزمائشان بگو بے۔ چارو چیت؟ ما وت زانو، ما وت زانو مرچی حکیم یایگ دودای کارے۔ وے، شما چی گپاں؟ دودا پہ چیے؟ کہ مارا پہ ہمیں آزمائشان کاراں راضی بکن۔ زانے اگہ آزمائشاں ببیت، چی بیت؟ شریں کاری۔ حکیم بیچارہ رپتہ درمانجاہ۔ ساعتی مان ترتہ مش می لوگا پہ آپ چاہ ورگا۔ گوہرام، تو ملک کماش و مسترے۔ یکی ایت تی لوگا، زان مقصدی ہستی؟ ہمے چوکا پہ چی چوش گوشی؟ دودا پہ زوری آرتگن۔ حکیم یا کار ہدا ات کہ ما شما سرپد بیں شریں کاری بکنیں۔ گوہرام، درستیں آزمائش سیل در نیاینت۔ مرد آزمائش کہ کم کہ دل جمتر بیتیں۔ بزاں چیے کنتیں؟ جنت، ہنی درستیں ملک مہلوک تو سہی کتا، دیمے ہفتہ چوکانی سیریں۔ شیر بہا مہرن تو گیشینتا۔ گو تو برے آزمائش دے۔ آزمائش شر در نیا۔ گو تو چی؟ چہ حالی بی؟ اصلا نلوٹی آزمائش۔ چی؟ دیمی ہفت چوکانی سیرے۔ ہمیشی کہ شاکر کو بازیں۔ منتوار شمبل جان، منتوار۔ تو شمبلی کاراں اگہ گوہرام سرکیچ بوا، شاباشی کارے۔ خب من چوک کاراں درو شہریں کارا۔ پہ کاکا شمبل یه چاپی بجنی۔ منتوار واجہ، منتوار۔ بلے ہنو نیم کارشیگم بہ من دل۔ نیم کارشیگم کہ من پہ بمن نی و ما شما آزمائش بگرے۔ آدگہ نیم کار ہما آزمائشی جندے نا، ہمائی کہ جواب چیے بی۔ یا خدا جا، تو و ندرو، تو و ای کار خیر بکن، شان مہ دل بدن، ای کار خیر بی خدا جا۔ من ورنایم، ہمیں منی یکیں واہگ پورا بکن۔ آمین، آمین کنے، اشی خیر بی نہ، بہ خدا دگہ من ہیچ گم نی تئی دنیا۔ یا خدا، مئے دل واہگاں پورا بکن کش کراں۔ آو۔ ہاں، درستانی واہگ پورا با، چاپے بجنے شوقیں۔ ال مبارک، منی چم روک ترارا واشیں با، مل منی ددا جان، ملگے روچیں، لیلا ڈے لاڈے، لیلا ڈے لاڈے۔ بدار تو، ساکت بو۔ من مات بیچارگ زنگ جنگ باریں گلے چطورے۔ الو، سلام من مجی، تو جوڑے؟ چطور من ما؟ چی؟ حرامے؟ من پہ جن؟ تو بگوشت زنی آزمائش بگر چی بیتے؟ تو راضی کتی نا؟ شر۔ باش، باش۔ یان۔ چی بو؟ من پہ رضا نہ بیت پہ آزمائش گرا۔ دگہ ہفتے می سیر۔ تو پچ بت چوک تے گولتا؟ ہچ گوارا، تو بل برو، من رند ترشو چی بتر۔ پچی گری؟ پچی وت نگوشی؟ ترا چون انچوک؟ ہچی منی پت، ہچی۔ ہچی تو بگوش ہمائی۔ منی پت معناز دوست سک شوکه، من سک دوست بیته. تو پہ معناز گپته، من دوست من کلاگ بگرن که من مبی. و شوکی، تو هورمه چشو هم چشی داری. شاید پدی تو به همه سر دست پوچ گره. تو دیگه هرنا لازمه که جنت به فکر تو باش، نزدیک آروسان تو ره. دیگه لازمه تو ره پوچ بر آروسان. بهرام و جنت، این تو سرسر زنن، همه سیر سامانان گپ کت نکنن. هنگه دیم مردمان لوٹن تو پیش دارن، چما کمتر نه. بل آن کت نکنن. آن کار نه. ناکو گوہرام ہمی شورای بداری بازیں کہ پہ سر ثواب تیں. منی پہ اگہ تئی مال و میراث مہ بیتیں، ناکو گوہرام سرا کئی بھروسہ کو؟ کیه؟ گوہرام ہے بابا جان۔ او بابا جوابش بده۔ دل جان بوته؟ ہاں بابا جوابش بده۔ الو۔ او گوہرام چونے تو؟ مشو سک دل سیاہ ہمی کارباران سیری۔ ہاں۔ چی؟ آزمائش؟ اپا آزمائش دیگه چی؟ آو، حکیم نه، حکیم پت من جا یاروں۔ مگه چی قرار پاک چکا حکیم چوک لنگ لوچ ببا؟ میران گوشی رو بده منه۔ بچا گوہرام، من نزانوں۔ ما آ شپی ترا من گو سیر علم کن۔ بل تو انگہ داشتہ ہمی جنینی گپانہ۔ من نزانوں۔ بیا گوں لوگ بانو گپ کن۔ گوشی۔ وعلیک سلام۔ آزمایش دیگه چیه گوهرام؟ هر رو چه لزومی داره؟ هر رو شما یه بهانه دریاره. مگه من و میران آزمایش داده یا تو رو جنت آزمایش داده؟ هر رو یه هبر و هندسه. بابا گپ گیشتر ازی فایده نداره والله. خوبه، خوبه. ما یه چیز شما، این بهانه شما هم قبول داره. نه چه گپی؟ نه چه گپی والله. خداحافظ. چی؟ آزمایش چی؟ فیلم جنت خانم قبل عروسی دیگه. نمی‌دانی شانه؟ یکی هم ڈاک شما پوره کنه. بلے من نیلوں کہ جنت دودا بوت براتی زامات بکنتیں۔ من زانوں جنت واہگ ہمشیگیں، بلے من نیلوں۔ جنت و توف دودای خداشان هم باش که وصلت بشه. ما والا واستیم وصلت سریع صورت بگیره که شما برین سر هانه زندگی راحت. مگه مدانستم چنین حرام اگه مهشتم تا 100 سال سیاهی وصلت بشه. تو ہے گم مکن۔ شان درست روت لوگ جاہاں۔ دودای واہگیں۔ مہناز، تو نزانے۔ دودا کو ہدا ہدا ایں منی پیت زامات بکن تو مباجی۔ حالا ہنو تو ملورے۔ شام ملورن، درستاں ملورن۔ چیه بیته؟ پریشان مبی، یه حیر تئی کار ہے۔ حتما خیر تئی بوته۔ شاہی، من گوشوں حیر۔ باور کن۔ گلتاک زنگ جنگ۔ گلتاک؟ باریم چو چیه گو؟ بزگ بیچاره۔ الو۔ سلام گلتاک۔ سہیگ بیتوں من، ما زنگ جت گوشتی کہ من پہ چو گوشتہ نبیت، نہ منتگی۔ چی؟ تر حرام ہے، ہاں۔ تر بگو جان من پتے۔ واللہ۔ واللہ۔ واللہ ورگے۔ من ناکو چی گوا؟ ناکو میرا این رضا بی؟ اڑے من پہ زنگ جتا، شر، شر گلتاک۔ من پہ زنگ جتا پہ ناکو میرا، من پہ رضا بوتا، ناکو میرا رضا بوتا، درو رضا آیا۔ رضا بیتا کہ ما بریم آزمایشان بگیرا۔ یا اللہ جان شکر، من نر خدا شکر بکن۔ یا اللہ شکر۔ بچہ چاپی بجا۔ من زان، من گوہ کہ تیشی حیری ہے، خدا مدل داتہ دگہ۔ اے گوہرام ہچ زانگ نبی، ہوبی۔ اگہ پدا مٹگلیت دگہ۔ نہ ٹگلی من ترو، انشاءاللہ نہ ٹگلی۔ من امیت چہ وتی خدا ای کار بکن کہ من پہ مٹگلی، من ترو۔ بہ خدا۔ خدا شکر۔ شکر، نہ ٹگلی تپا کمل کا۔ آقا نودان مئے رو کر بیلو۔ تو بگو۔ نودان شہر تو آش ماشاءاللہ گچین کتا نا؟ بلے دو چاپی واسطہ سرمستری ہم بھیل گون۔ من چارو ہر کہ ڈر ڈر دگہ۔ دیدگ من چیه پتی دل؟ من برازات نہیں؟ ہیں؟ من دیدگ دوشی پریات کرته، من گوشته نه. دیدگ جان هر که ڈاکٹر من ایلو. او. شکے؟ شکے؟ تو برے؟ ہو. دل دوست نی؟ دل دوست؟ او، دل دوست؟ بچار مرته یا وابه؟ دل دوست، دل دوست! چون تے؟ من زندگو؟ زان تو قرار تو بمره؟ آها، ها. بلے دگہ رندی وت چہ مزنترین جاہ ای ملک دور دیاں. تو دگہ بدکول مبو. من دوشی گوشتہ وتا کشوں. آنیا گوتی چگل دیا نہ مرتگوں. تو وتا چہ سر چگل داتا؟ ہاں. تو بچہ یہ بلائیں دیوال سرا کپتگے، ترا ہچ نہ بیتا؟ اوہو، تئی جاگہ ہر کا بیتے چون چون بیتگا. تو سکیں بات والا یہ دل دوست گور. شمبل، تو یہ بلائیں دیوالا بچار. تو بچاری؟ بچہ سر اے دیوال تو چگل داتا؟ اے دیوال؟ نو واجہ کئے باورے؟ پدا، پدا. دیوال شیگے. مردم ہندگے گیپتے. اے ٹاگیان چی ہیں بچہ؟ سر اے دیوال ہمی توسگ ہم بازے. نہ کہ مرگ. من تری جوستے کنم. تو چونکا روچی سری ڈانکان لیکہ با سری دیوالان بانا مزنین. تو نکہ نہ مرتہ. سری دیوالو گوتے دور دو؟ منی گوانکو. بده منا. عبدال. او زار شی ہاموشیں. اگہ زنگ بجن. او. او واجہ، من رو کریچ کاپہ گوانکو شارژ کنو. پہ من دعا کن نادرو. وش. یا چا؟ ما چہ وتی ڈامپی سرپد نہ بیت تو یا چہ من ڈامپتریں؟ گنوکی چی یہ ملک دامگ انٹرنیٹ زاب زاب نہ رو جندو زوال کن کشی. تو بچار، مشتا من ڈامپیاں وار کن. بلے نہ پارٹی باز ہے. پارٹی باز ہے، ہاں؟ تو گلت کہ ڈامپی ہے. شی بچا، گوشی دے دور دے. آئی چیے؟ بچہ شیت نبو، دل دوست، بوشت. اڑے ویل کن، الم ہمیں سند کاب زاناں. چی روچے 10 دانا گوانکو بدل کنتیں. دل دوست. شی ہنچو ریٹا پیٹا را. تو چی گوت؟ تو گوانکی سند ایشی؟ شیدا جان، تو کہ منا یل دات، من ہم وتا بان سرا چگل دات. شیدا؟ شیدا کئے؟ دلگوش، چہ مزار دگہ چی نوشتہ؟ شیدا جان، من اگہ مرت و شتوں، بلے آ دنیا ہم تئی وداروں. بلے من گوں وتی مرکا یک پہری کارے پہ تو کت و شتوں کہ درستانی دیما پہر کنے کہ منی دلدوست پہ من چش گنوک و ریٹا ات، منی واستا وتی جت و پٹینت. بزان و پہر بکن کہ من پہ تو ارزانی عاشقی نبوتگوں. شیدا، تو نزانے کہ یک وت کشی آ ہم شاخ دنیا مجازی بازیں ٹوہیں گپے. پٹت؟ چونکا؟ پٹت ہمشی کہ وتی سرا دور داتہ دگہ. اے کاگدی پہ جنکے نوشتہ، شیدا نامی، کہ من وتی سرا دور داتہ پہ تو پٹینتہ. تو دگہ پچے ارس لیمپہ؟ شمبل دل دوست۔ دل دوست عاشقی بیت، ڈاپے نہ بیت واللہ۔ بچاگہ عاشقی ہاں، ڈاپے ہر چوڑے نہ بیتا۔ منی پارٹی بیتا، منی وڑے نہ بیتا۔ یا شہ مرید تو یا کہ دل دوست۔ بس کیا؟ تو زانہ من چی گوشتہ دل دوست؟ من گوشتہ کہ شگی سر مہ گوانکو ایں، شی انٹرنیٹ ءَ چت کن وتی دیمروی ءَ دنیا ءَ گندی، چہ ہبر ایں، چہ حال ایں۔ من نزانتہ کہ شی وتی جنین چت کنت۔ بلے مزار دریگتیں، شی ہمو سر بکپتیں، بپٹتیں، شگی عکس ماشا مگپتیں، اے دل لاپکانی شنگیں کتے۔ گڑا شی زان دنیا دست کئے۔ گڑا انٹرنیٹ ءَ مردم شری سر سر سوج کن وتی دیمروی ءَ۔ ارسلین مبہ، بیا پیسر بہ۔ بیا بریں۔ بیا دگہ۔ ماما، کاگد، کاگد ءَ بوان۔ عاشقی ہبراں بوان۔ مہربانی ہم استانیان دلگوش۔ حاضری کہ پرش زمستانی جشنوارہ بنگیج بوت۔ عاشقی ہبراں بوان۔ رند چہ منی مرکا، منی روت و سگندکان ہر ہدا دوستی چت، آیانا منی پتا بدات کہ ببارت شیدا جانی ملکش کل بکن۔ او ای کاگدا کہ ہر کس چت منتوار باں، آئی شیدا جانی دستا برسینیت۔ بچہ ادا بچہ کچکول آباد آدرس یے نوشتہ، کچکول آباد کنڈگی سرا مومنی گواش کرا زردیں درے۔ مئے شمئے حق ایں گڑا چہ روت سگندکا پاک مچ بکن ببریں وتی پتے بدینا۔ بچا کاگداں ببریں ہمودا کچکول آباد شیدے دستی بدیں۔ بگو ہنگہ من ڈامپی نہ ہوں۔ بچہ دل دوست و نہ مرتہ، دل دوست ہمشگت کرا کاپت و ندی وت چمو۔ اوف، تو زانے عشق گپ بی من ہوش سر روتیں۔ شری، کچکول آباد کجا ایں؟ من چے زانو کچکول آباد کجا ایں؟ مشمئی کش و کران کہ نہ۔ منی حیالا ہجی استان نہ۔ باریں کجا ایں؟ برادر چه شیدایی؟ چه گنوکی؟ چه گنوکی سر دل دوست کپتہ، سر تو کپتہ؟ تو بگو کہ من بزانو، تو گنوکا، تو عاشقے، و تو نہ دیگہ۔ اوہو، بیترانا بیتن راست گوشی۔ سلام علیکم۔ من شک شما جاہے روگیگے، شما را برا رسینو۔ چونے شما را؟ کر؟ گوشم کہ شما را جاہے روگیگے، شما را برا سر کنو۔ بیا واجہ، اشان مئے سیاد وارد نہ۔ اگہ اللہ مردما چیزے بدا، اشان چم چہ حیرانی دانک سر بان کایاں۔ ہاو رے گاڑی، ہاو۔ بازار؟ مرد کہ تہ گاڑی انت، جاہ نہ، عینکی ہم چم انت۔ تو شو نوہ ٹوپ نہ، ٹوپ لوگ نہ مشوی؟ ٹوپلی و ٹوپل جان الما۔ بلے گاڑی چہ کجا؟ آ ہم کجام گاڑی؟ پکا۔ یا کہ کجام گاڑی یا کہ کجام ٹوپ۔ شی الم تو بزاں یا جا ٹوپ کو لیڑ داتا و گاڑی اش داتا۔ بچار تو، بلے ہدا بکن چہ وتی زحمت و کوشستی بی بی۔ او۔ گڑا تو گوشے یک روچے جہد کوشست شمبل؟ تو نام ہدا کنے منی موٹلا۔ مردم یہ زمانگ اگہ وتی مالا موارت مپوشی گوشن گجوکے۔ اگہ گاڑی کی چوشیں پاد چیرے بی گڑا مردمان دپ چہ حیرانی پچ کپی۔ مردم نزان گوں ایشان کجام سازا ناچ بگی۔ وانگیں دپ پچاں۔ بیا، بیا، بیا۔ جانب! جانب! چیے؟ ٹوٹی دران درو کوبل کرے۔ و لیٹان جانی گون کن۔ شر۔ بلکہ دیر یاد۔ شر۔ توڑا ہنگہ در نبیتگ ڈنو، ہزار یک کار ماہ ہستی۔ یہ آزمائشی کارا ہمہ بیت ما درو وتی سر و سیران سامان زورتگن۔ گڑا نوہاں تو سر ہوشا بروبر ہے۔ گڑا ما این چکے ملک روگیں، کلام گپتہ آزمائشی مارا گرگ لوٹی، حق آزمائشکان جواب بدہ۔ تو پیسر رو سیرے سامانان زورہ۔ ہمیں آزمائش دیر نبی۔ شما زی کنے برئی۔ و رند آزمائش ہر چی کنے بکن۔ شر واجہ تہ برزان۔ بری مردم ور۔ اور دربان۔ عادت بہ ہر چی خبر۔ شی نوٹس نہیں۔ دودا بچاری۔ دروت درہبات، جوڑے شما، ڈڈے شر، جوڑے بمباٹ، تیارے، دودا تچ دورے۔ منی الا بوٹ سوٹ نیمگے سار گپتگے، گاڑی گوان روگائے۔ شر گڑ منی اے رایا گراز نہیں۔ ما شما را رخصت کناں۔ واشیں اللہ بہت۔ او کہ دردان دار نوٹو بوت زنڈیں دروگاں۔ من پہ شگہ ہزانے حال ڈوبیر رستہ۔ بی عمر۔ چه نر ہزانے شی گیری آتا؟ شی بابا سریا باد بات گوارت جتی ٹوپے۔ سوار برے بابا۔ دروت درہبات۔ سلام علیکم۔ وش جوڑے؟ سلامت ہے؟ نوٹو سکی شوقی گاڑی۔ ایشی و سک پہ ترا ڈولدار، سک ترا ورداشی۔ یہ من وا مرچی کو دستان وا سہ رندا پہ دل ست ہنچو شوشتا کہ پورا زن مرچیگیں روچا پورا گوشا چہ کمپنیا کشتا۔ تو نامدا کنے گاڑی، ڈولداریں گاڑی، تو نامدا، تو پٹ ندار، تو ماشاءاللہ۔ واجہ، ما وتی شودان چوش کہ آدینک کناں۔ کارت مبی۔ پیروز جان، مترگو ہنچو یک آپی بکش، بس۔ نہ، نہ، نہ۔ واجہ سیٹ پول، منی سیٹ گاڑی باید ہر اداری توکا سئے سئے رندا شر شودگ و مشگ و پاکرگ ببی۔ پرچا کہ منا دگر سرا بھروسہ نکن، منا ہوست ہچ کسانی بد وتی دستا باید ہم منی وتی جند دستا شودگ بی تا واجہ سیٹ پول۔ نہ واجہ، پاد بریں کہ من انکہ موہ نے، ما شما پہ کہ بریں زمینان بچاریں و قیمت و بہا بکنیں و پہکانا بزورم۔ پادے بریں ما شما۔ شما زر دا؟ نہ، شی اگہ زر بداتینہ ہم نہ زورتگتن۔ ایشی مزنی واجہ، ایشی مزنی سیٹی۔ تو پریشان مبے۔ ما و ہم دون شون پہ کن ورو۔ نہ، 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 شاید دست نہ جنے۔ شون بیل۔ تو مرگان بچے اود گردن۔ جوڑ را کجا؟ واشے برابرے؟ شامبل ہوا تو؟ جوڑ شما؟ چطور شامبل؟ تی ما چونے؟ مروارے چطورے؟ شکر واشا، سلام رسول۔ مگہ شان لوگا؟ داہم بتورگا۔ شان نگنش پاتکا و اتکا راندا۔ آ پکیر شوک بے سودن توار کن یہ بابا۔ شامبل، ما روگیں ہما آزمائشان رندا نہ، تو صحیح بود دیگہ۔ باریں۔ بیا۔ انشاءاللہ کہ پہ واشین کاری روگی۔ خدا بکن کہ خیر ببی۔ دوردانگ، بچا آ تئی پہ زمینان سران۔ اگہ 10 سالی بو، بگئی پسانی کہ من پہ دودا سیرہ یورتے ہیں، ایک بار شہادرون زورتے ہیں، شان آپکا بکن ندروں۔ اشکتے؟ گوتاں۔ ارے گوشے۔ آ، پسیں دودا آپکا کنے پسیرا۔ چابیاں ہاں تئی پیسہ کیراں۔ چابیاں بگر اشپی لائٹاں چالو کنے۔ او بھائی۔ او، یہ سو دیشی۔ شامبل، سرپدی کن۔ شما برے، شمار کار نی، ما وت ای را سمجھینونی وش۔ بیا میار بنا کجا؟ اللہ میاری۔ وش گدا۔ چون تن ترا؟ بلے شوگر نگوشتت پہ پسانی آروس دودا آبکاہ بکنے۔ زان تر چون کو گڑو؟ چون تے بچہ؟ بیچارگیں دلدوست کو واللہ۔ دلدوست؟ آئی پچی؟ دلدوست باور کن پہ حقیں۔ یا عاشقی موتی پہ بہا زیرگیں۔ گڑا پہ ہمیشش گوشتہ بازی عاشقی بیا موت مری۔ تر دلدوست گوشتہ، الم، الم۔ شمبل، ناکو گوارم شو۔ دوداں شو گوا۔ چی گوشتی؟ چی دوداں آبکاہ کن یا پساں؟ من سر کچ نوا۔ کر تو آدی؟ آدی نہ اشکو، آن چم کہ دیگه جای دان۔ اللہ بگوانا۔ بیا گام با۔ اللہ من سر نورانڈی۔ جانی چی؟ شمبل، او شمبل، بوشت، بوشت۔ شمبل، بوشت۔ دمانی بدار۔ ہاں، چیے؟ یا شمبل، تو صحیح نہ ئے؟ اچھے بلوائیں سیٹی آتکا میشے ملکا، تو بیا، تو برے۔ سیٹی؟ او، اچھے بلوائیں سیٹی۔ من نی تو دئیگی بی بی، من وتی زمین چیشی زوراں۔ بلکہ چیدگراں کم کہ گرانتری قیمت کن، ہیچ پریشان مہ بی، گونی گپ کنان و حیر بی۔ گپ تو واجہ من وت کناں، من ملک مردمی پاکیں مردمان یک پہ یک زانوں۔ تو بس ہمے شرکت وتی ماڑیان جاگہ گیشین و شر بلگارے رند یہ دے گپان جنگ من وت سرے، من وت رند گوام کن تو واجہ۔ نہ، نہ، نہ۔ تو نوٹوپ۔ من چی نوٹوپ؟ واجہ من معافی لوٹوں چہ تو۔ باز باز معافی لوٹوں۔ نوٹوپ، تئی نام پہ دروغ جکستا، پہ نوٹوپی جکستا چون انت؟ واجہ، من گوشاں اول توبہ، پدا ہم توبہ، پدا ہم واجہ وتی جند۔ اگاں ہم واجہ دست بندیں، یار جان نہ مرتا۔ تو ہمیشی چارے پا معلوم پر ریتکا سیٹ نیمگا۔ ما بجان بجان زگال وتی یل کتا، ما آتکو شمئے حال دئیگا۔ شمبل جان شی سیٹ آتکا پا مہلوک زمین لوگاں بزیری۔ بلے افسوس، بچا بیچارہ گشان دستا کپتا۔ کوڑی بچا، مردو گندی دپلے بزرے چا۔ بچا من دروغ نہ بس، بچا۔ شر گوشی واجہ، زر کہ من کنگلای دستان ببیتیں برو، مردم من بروسہ کنه۔ نہ کہ نوٹوپ و یار جانی۔ من شی مانو واجہ۔ السلام علیک۔ سلام علیکم واجہ۔ باشی شما۔ سلامتی۔ وعلیکم سلام۔ اے، بیا شمبل، بیا، بیا، بیا۔ اے نوٹوپ ہر جا وت گون کن۔ شمبل تو بدا، بدا۔ واجہ پجار کنے۔ واجہ ای، میں حالکار و خبرنگار ہیں۔ ٹیٹی بچکی۔ بلے بے وسی، بیکاری ءَ چی بے وسیں۔ واجہ کہ تئی دست ءَ رسیتیں، دست یہ گر ثواب ہے۔ واجہ وشاہتی می ملکا۔ من شمبلوں، شمبے روچکار۔ منتواراں۔ من ہما وتمیراں، سعید وتمیر۔ اول شمبل، تو بتت، بتت برو لوگا بنند، شاہی بگو برو زمینان سرا۔ برو زیت، ہمی دمانا برو، زیت۔ پرچے باریں واجہ؟ ہاں؟ پرچی؟ کم بہتاں، اگہ بہت و باری و شانس بیا شمئے دروازگ ءَ وت لوٹیں ڈوکے بجن، شما پاد نیایی۔ یہ واجہ یہتہ شمئے زمینان پہ چونت قیمت بزوری، شما گوشے پرچی؟ واجہ چہ درستیں ملکاں مئے ملک گچین کتگی۔ سباتریں ترگیں، چارگیں، شپیا لوٹی مردمان گوں گپ کن۔ واجہ اگہ چوشیں مارا ہم لیب جاہے ہاں، شما بیائے، اینچو ہزمکار مئی ملکا ہچ ملکی نیست۔ درو ورنا ہمو مچ انت۔ واجہ بیائے ما گل بیں۔ مہربانی شمبل، مہربانی۔ ہر جا شی وت واجہ ٹیم نیست، واجہ وت زانت چی بکنتیں۔ واجہ ٹیم رسیت کہتیں۔ برو، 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 مہربانی، برو کولی گوں۔ وت زانت چی بکناں۔ برو۔ بس۔ شریں، اگہ موہ بو رندے یاں شمی لیب جاہ ہم چاریں واجہ۔ لیب جاہ؟ لوٹے لیب جاہ ہم بزورے؟ لیب جاہ و دولتی ہے واجہ۔ نہ، نہ، بلی گپا۔ آ زمینا کئیگیں آیاں؟ آ زمینا۔ اے زمینا؟ ہاں، ہاں۔ اے زمینا پہ مئے وتی مردمانیگا۔ آ، باز شریں، اچھا، شانا پد چارینش گڈا۔ مئے وتی مردمانیگا واجہ۔ نودان جان پادا۔ شاباش، پہ نودان چاپ بجنی۔ واہ واہ۔ ہنی بلکہ نودان وت ہم نزان من پہ چی لوٹائینتہ۔ بلے شمارا یک گپے مروچی گوشاں، دلگوش درستیں بچکاں۔ من نودان ءَ سرمستر گروہ موسیقی کنگوں۔ پچی کہ مزاری جاہا بگیپت و چد بعد سرمستر گروہ موسیقی ببی۔ پچی کہ شر شر سکتہ و شریں ورنایی بوتہ ای چند وقت۔ شر نودان؟ منتوار استاد۔ چاپی بجنی۔ من پہل کو استاد جان، بلے منی ای توک توان سرمستری گروہ موسیقی نی، آ ہم مزاری جاگہ۔ یہ چہ برے نودان؟ بزاں چہ ناکو شمبل ءَ نگوشتگ کہ ہر کسا واہگے بیت، اللہ جان واہگا پورا کن۔ بلے۔ بلے چی؟ بچار، ما ہنو شما درست، ما ای لیب جاہ چون رہ گیت، چون افتتاح کو؟ شما زانی؟ نزانی دیگہ۔ بازیں کسی نزان، بلے دودا و مزار شاہد ہم۔ آنی کہ پیسر بوتگن شاہد ہم۔ ما چنکہ کرو ایرانشہر کو۔ رند چہ ایرانشہر ما 100 بر کرایہ دات رپتگیں وت ادا، آنی کہ دیستہ یک کلینگ در گیت، ورزشیں کرت۔ ہمی کلینگ ما رپت و سپا کو، تا مروچی ما پہ ای جاہ رستگیں، شما تہ ای لیب جاہ نشتگی۔ بچار نودان، کول استاد شمبل ءَ قرار نہ، ہمک وقت مئے شمئے سرمستر و زانتکار مزار بیت یا یکے۔ ما شما درستاں دیمروی لوٹی۔ واہ واہ۔ پہ ای ورنا چاپ بجنی۔ شاباش۔ نودان جان، ہنو سرمستر بہ گروہ موسیقی، تہ تئی ازم تالان ببی، درستیں ورناہاں وتا باور بکنن۔ بلے۔ بلے چی؟ استاد شمبل، تئی یک جستے کنوں من۔ مئے شمئے جوانانی ورناہانی توکا پچے چشیں ازمگر نیستیں کہ مئے یک مزنیں ہنرمندی ازمگری مرت شت پاد بیا آئی جاہ بگری؟ حقیں گپے ات۔ مئے شمارا مزنیں ازمگر باز کم انت۔ بلے بژن و اپسوز شیگیں کہ وہدے استاد مزنین مری، آ استادی دیوان گروکاں گیشترن، اپسوز وروکاں گیشترن، بلے زندگ آگی قدر نزانن۔ شاعر گوشی، یک بری ما کہ چہ ای ملکا شتیں، ای زمانگ مارا بیاری چہ کجا؟ بلے ہنو چو نہ، ہنو شما ہستی، نودان ہا، مزار ہا، دودا ہا، شما درستاں ہستی۔ چیے گوشے نودان؟ پہ ہدای امیتا من تواناں۔ واہ واہ، پہ نودان جان چاپ شریں بجنے۔ نوں من شمارا جست کنوں باریں، شمی حال چونے؟ ما شما چیے گوشیں؟ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ منتوار، من ندرو۔ تمرین کنی۔ شما ہم برے۔ تمرین کنی۔